كميتم سيد خبركم تامل زينة سبورت زي ساعات حزنا قريبنا لنا مزينة سبورت ساعات والداي قبل سبورت ياتات تشيز كتما شرارو بتعانت سبورت عباز لعال درجان مصح يصرحو مهلاوم قليل سمرلوم سبورت ياتات تشيز تا كتما بمهنات حزرات بجت كابا وردر نغاية الرفت اما تايو كسرح مصنحو زحب براكيد سرح متنخار من صفحان سبورت تا كتما لو معمت وون تتنخيرو كغصولي تباهلو لو كورم تسفاي زرزرلوم كلنا تقرأي قبل السفر لودرا سبورت ساتيفا بتراجع مصبوغ سيت بنزجاب بركزوا لعوتات كاب زحفز تلوم عين تاس سبورت تشيزا بكريمة كاب سرو حاديم بس عين سبورت نكلو منها جربون وكيلهم بالرجاء جرون على من زدام مو سبورت نجاب مفرد فلت كتم عرما كتم الشرار يوم روبيل برهانون أبغلت الشعات نعم تمرتا بكتم عكس ما بسالة أمل صوتها كتم الشرار وكيلو داري مصوات نتقرأي كو كل تمرتو أبغت ما دي سوا بسالة أول درما تقرأي شامبيون أي تي بغتكون أبكي وعيم أو كتم ريدون تور أدينانيا አሁን ቀዳሞ ደረጃ ሲና ቡግሌ ካላይ ደረጃ ይዘ መጽ ያው ካው ምወጻል ናይ ናው ሀገረ ጆርጂያ ዝነበረ ውድድር ያው ጽቡቅ ነጥብ ሒዝየ ሬትን ናይ ሬቲ ማዕርግ ረኸበ ማለት እዩ ካብ ምወጻል ኣብ ቀጻሊ ዓመት ለምዘን ንሃገር ሱዳን ሓምሻይ ደረጃ ሒዘ ሓሊፈ እየ ስፖርተኛ ቼዝ ፍጹም ደሳን ሰማል ተክለሙን ተማሳሊ ኣብቲ ልዑል ንቃሕቲ እምሮ ዝሓተተ ዓይነት ስፖርት ሳቲፎም ውፅኢታውያን ምዃን ዝበቕዑ ስፖርተኛታት እዮም ኣብያተ ትምህርቲ ዝካየድ ናይ ኣብኒ ዓዲግራት ዝነበረ ካልኣይ ኣብያተ ትምህርቲ ጨወታ ማለት እዩ ኣብኡ ኩሉ ወርቂ ንከተማና ጌርናየ ኢና ብግለይ እውን ናይ ትግራይ ቻምፒዮን ክኾን ክኢለ ኣብኡ ተመሊስና ናይ ክልል ውድድር ኣብ ናይ ካልኣይ ሃገር ለኸ ናይ ኣብያተ ትምህርቲ ባህርዳር ተካየደ ጨወታ እውን ከይድና ተጫዊትና መብዛሕትና እውን ካብ ዝዓዲ ኢና ነርና ኣብኡ እውን ክልልና ትግራይ ቀዳማይ ብግለይ እውን ናይ ኢትዮጵያ ቻምፒዮን ክኸውን ክኢል እየ ናይ ትግራይ ደረጃ እውን የተካየደ ነሩ ውድድራት ኣብ መቐለና ኣርባ ምንጪ ኣብቲ እውን ተሳቲፈ ነረ እዮም ያው ኣብ መቐለ ድሓን ዝኾነ ውፅኢት ብናየ ቡድና ካልቶ ፅና ናብ ትግራይ ደረጃ ያው ኣብ ኣርባ ምንጪ እውነ ድሓን ዝኾነ ውፅኢት ኣምፅና ነርና ኢና ብምቕፃል ኣብዘ ናይ ቀረባ እዋን ነበረ ኣላማጣ ነበረ ውድድር ኣብኡነይ ዝሓሸ ውፅኢት ኣምፂና ኢና ብቡድን ደቂ ኣንስትዮ ቀዳሙት ወፂና ብናይ ግሌ እውነይ ናይ ቴብል ቀዳማይ ብናይ ግሌ ውድድር ነበረ እውነይ ካልኣይ ኮይኑ ተሸሊሙ መፅእ ድሓን ዝኾነ ውፅኢት ኣምፂና ነርና ኢና በቲ ዓይነት ስፖርት ሳቲፍካ ብደረጃ ውልቅና ሃገርን ካብ ተመዝግ ውፅኢት ብተወሳኺ ስፖርትኛ ቸዝ ምዃንና ብመናውብረኻ ውፅኢታዊ ትከውን ሚዛናዊ ተሓስባ ክህልወካን ዕድል ዝህብ ብምዃኑ ኩሉ ዜጋ ከዘውትሮ ዝግባእ ዓይነት ስፖርት ምዃኑ ድማ እቶም ስፖርኛታት ሓቢሮም እዮም ሕድሕድ ዜጋ ቸዝ ተጫዋታይ ዝኾነ ሰብ ክልተ ግዜ ዝሓስብ ቲንክ ትዋይስ ቢፎር ዱንግ ሳምቲንግ ቅድሚ ምባልካ ክልተ ግዜ ንክትሓስብ እዩ ዝገብረካ እና ኣብ ጨዋታ ጥራሕ ዘይኮነስ ኣብ ነባራዊ ሂወት እውን ዓብዪ ጥቕሚ ስለ ዘለዎ ሕድሕድ ዜጋ ማለት ሕና ብኢኮኖሚካልን ብዝኾነ ድኽመት ስለ ዘለና ምበር ኣብ ውጭ ዓዲ ቤዚክ ካብ ኬጂ እዮም ዝመሃርዎ ማለት ፀናተ ትሒዞም እዮም ዝመሃርዎ እናብ ዓድና እውን ብሰብ ኾነ ፓርት ክነስፋሕፍዖ ንደሊና ሓንጎልካ ብጣዕሚ ይስፍሕ ካልኣይ ከዓ ኣብቲ ቸዝ ክትፀወት ኣለካ ስለትሓስብ ንዓይነት ትምህርቲ ፊዚክስና ኬሚስትሪና ማትስን ዝሓሸ ውፅኢት እዩ ዘምፀልካ ብተወሳኺ በቃ ብጣዕሚ ስ ሓንጎልካ ስክሰፊሕ ይገብር ቸዝ ዝሓሸ ውፅኢት ካብ ትምህርትስ ግደ ኣለዎ እዩ ክኤላ ውድርን ፈስቲቫልን ነጋሲ ገብረ መድህን ከምኡ ድማ ተሓባሪ ከይደ ስራሕ ምጥንኻር ምስፋሕፍሓን ስፖርት ቤት ፅሕፈት ትምህርቲ ከተማ ኣሸራሮ ተኸሰ ብርሃነን እቶም ስፖርተኛ ውፅኢታውያን ምዃኖም ኣብ ግምት ብምእታው ካብ ዝተፈላለዩ ውድራት ከየበኽሩ ጥቕሚ ተተዋሂቡ ስራሕ ከም ዘሎ ድማ ተዛሪቦም እዮም ካብ ንሕና ንገብረሎም ሓገዝ ንሳቶም ዝበለፀ ይፅዕሩ እዮም ኢለ እየ ዝወስድ ግን ዝተኻኣለ መጠን ግን እቲ ቤት ፅሕፈት ብዝፈቐደ መንገዲ ግን ክሕገዙ ኣለዎም ብምንም ዓይነት ሻምፒዮናም ይኹን ምላእ ፀወታም ይኹን ብሕፅረት በጀት ብዝብል ሰበብ ክተርፉ የብሎምን ብዝብል ኣብዝኾነ ይኹን ይሳተፍ እዮም ለምዘበን ኣብ 216 ጠንኪርና ብዘለና ሓይል ሰብን በጀትን ጠንኪርና ኣብ ትግራይ ደረጃ ብሃገር ደረጃ ክኸውን ይኽእል እዩ ድም ጌርና ብልጫ ሒና ንወፅሉ መንገዲ ክንሰርሕና ዝብልና ዝስምዑ ኢና ዘለና ተፃወቲ ጋንታ ኩዕሶ እግሪ ክፍለ ከተማ ዓይደር ናብ ዝለዓለ ደረጃ ንምብፃሕ ራእሰን ይቆሙ ይሰርሑ ከመ ዘለዉ ተዛሪቦም ኣለዉ ተስፋ ሓደሸ ዘራሪቦም ኣለዉ ከም ሰብ ክቐርብ እዩ ኣብ ስፖር ሊግ ላይና ዘለ እዚ ኣም ዝለሉ ከዓ እንተወይ ነጥብና ብጣዕሚ ይፅቡቕ ኒዮ ቀዳማይ ኮይና ላመራሕና ሓደ ቀሪ ጨዋታ ኒኤና ማለት እዩ ንወፀ ጨዋታ ኒኤና ከዛውዚ ማእምናይ ማለት ፅዕርናስ ናብ ብሄራዊ ሊግ ለይናኣትየሉ ምክንያትስ የለይ
بكلب درجة أو زخ ساعات لا بهرا ليق المحلاف نقول لنا تعري تشي عسر تحدي بتعمي كيف تعرفين هذا ملسنا مالتي ناخذ له أو تنكرنا نسرحنا خلت شيء عسر تقلت له قدام يا خوينا أنا مرحنا أنا نيرنا ليقنا سبور ليق قدام يا خوينا أنا مرحنا نيرنا هنا يا قت أمي لي تحس كوفيد موت من أمن هنا تأقوى قلنا مالتي نا خذ له يا تنكرنا لبهرا ليق مالتي كأقول أوزك كنا نقول لنا نقدر ثاليس يا لازحنا لازح دار قال بهالنا تقرأي تجوات نتقرأي تجواتي مالتي كبهرا ولي كفتني على الجلزة لس انتني لي تجواتي لي نا علامانا لك خون للوس لا بهرا ولي من أمتي خونس بك تنا إتبقى كفتني على بهال انتن بهرا ودن ك إتبقى برميلك مستافي مالتي نتهز كورن أيو قارتنا لا تسافنا نيرنا علامانا فطارتي لو سكاب برميلك لمتجواتينا نغدنا كن كاسكا بريمير ليغ نتشاتس نازو مخيلاتاتس حاجز سيد لينا مالتي سك بعنا كن عبلي هونس موصيم توترينا خلت سس سكانه تموري صمرت كو تسفايلانا تنكرنا اينا كنسر الناس بولت خالو متن لو موصي رينا احنا لمس فطار فات اسكا مجرشا نواطينا المكمت يا اسومن سس تغزي ترينينغ سرحنا لبهنا ترين كاسلطنا مالتي كاو اسومن ويا خلت اسومن كميدا هوم اوي مالتي وكميدا وصاينا ميدانا نتشاتين يا بلتخالنا متن بلي دكم الكعو تشوتا لنا العرفة عرفت لا قرنا بلتخالنا متن ترين تسرح لنا هنا نالو معاونتنا قلت شي عسقت قلت كاو مولو مولو عسقت تشواتو كاو 17 هنا وصينا جانا فيز اوت لي غورو 17 كاو 17 وصينا هنا نشوت لنا ياو بجتنا فلتيا ريمنا الى انقساسنا له عيد غل حجز القبر لنا الا يا ودر سملسله يا صبغت ساتفوني يغنا خزل له تمالي وقدمت مالي خدنا يغنا كم دقنا اكجم مري لهم نانيو السلسة جيزة خزل لس وبغز جيجت نقبر لنا تمالا بز تخايد شوائي مدرخة كردن بشكلة فولتا اسبانيا ميكالي ودس تعويتو تقاو قور مارم ما مبالع سران شوعتن درجة حزود دروزازي ملو قبرك زافير تادلة توسخ لو أبي شو عي مدرخ ورد الفولتا اسبانيا بشكل سنيات قاو قبر مريم كاب شال شاي مدرخ اسران شو ديشتن درجة هات بممحاشي زن عروز يتامز قيبهم افتي حادم بيتين حمسان تشاعة تنت شو عات كيلومتر الشفنة ورد قاو قبر مريم مبال اسران شو عاتن درجة بمحاز ورد روزازيمهم أب شال شاي مدرخ مبال حمسان سلسان درجة وز امن بارو يذكر حادم بيتين حمسان شو منتن تقرى دمتي يوم ورد روم زازيمهم زلوم زاديد عسا شو منتن تقرى دمتي ورد روم قواريس اموز يوم قاو قبر مريم كافتي قدم درجة زوز كندا وميكيل ودس به 56 سكن راح تقدم يو مبل 20 شعات درجه حجز لهم 3 ساعات 49 دقيقه 10 سكن نتور در نمززام وصللو غزيهم تقرالمتي كساب شو عامد راح 1170 3.9 كيلومتر تشفنوا در اكايدو مالهم صقاو جبر مريم نذر حقت نمززام 28 ساعات 59 دقيقه 24 سكن تقعيزم ابال ابسرالايت غانتا ميشيل تنسكوت زوخن صقاو جبر مريم رمحزي افولتا اسبانيا كاب زكايروم 3 وددرات لو زبلت أوتيت يمزق كم زلوا زوت زلوا قطرة مردة تحتات يملاختهم بحفشة أوتيتون أما بالأربع سنين درجة تسريعهم أبتي وردر كنداوي ميكيل ودسكاف غانتا إف برو سايكلينج بسلسة ساعات أربع شو متنديق عن عشرة شديدة سكندن قدم درجة بمحاز تعويتهم ميكيل ودسك المغلط تعمت أول تسبانيا أو حد مدرخ تعويت من بارو يفلت تمالي زو مزقو عود دما خلا عود وغينو تصحيف لهم سبيناو أمار مترانز كافغانتا أستانا بتماسالي كالي سبيناو والفاردي كافغانتا موبيستار بقدم سعاب خلا إنسالسان الرجاز حازو تقرارم تيوم أبشاتشا مدرخ تعويت زنبرا بلجيماوي تيم ويلنس مبال سواع درجة وطيوم بحفشا وطيد أبشاتشا مدرخ كاب بريموز رجليش مريحنا ستركب إكوادريا وريكارد كاراباز كافغانتا إنوس بإسران شمتن ساعات إسران سلس سنديقان حمسان حد سكندين يمرح لهم إنجليزاوي كارتي كافغانتا إي إف برو سايكلينج أب خلا درجة جاء إيركب إيرلانداوي دانيال مارتين كافغانتا إسرائيل ستارت أب نيشن أبسلسة درجة تسريعهم بريمود لوجريتش أب روعة درجة تغميتهم أفتول دريسة تفزلو أفريكاوي بشكل تنيات إيرتراوي مرهو قدس كافغانتا أستانا أب مبل سبعة درجة دو أفريكاوي ويلا سميت كافغانتا بورغوس بي اتش أب مبل سبعة درجة تغميتهم بتماسالي كاف دو أفريكاوي تغانتا انتيتي دو أفريكاويان سيفان دي بود مبل سبعة شوعتن نيكولاس جيلاماني مبل ميتن سنة شديشتن فان رينسبرغ مبل حد ميتن 38 درجة حزوم زلو بشكل تنهاتيوم نيم مبل سبعان حموشتين قزي يكايدا بزلو ورد الفولتا اسبانيا اختشين عسران ابز حلفة سومن بشكل تنهات قوة قبر مريم مس ارتراوي بشكل تنهات مرهو قدس ورد الفولتا اسبانيا زقور وزلو متحلة زقالة فوتو او محورو ميدا دحري مزرقوحم كالبي افك ارتسبورت سحو كمزقانية يذكر
مبارکس خورکم تمیل کتنان ساز ولایم زینت از سپورت تلویزیون تگرایی زیم نورم ولی اگر زینت از به مراحل حبرکم تانیه بروخ میشد.